الوغ في الدرس عندنا لي زادجيكتيف كاليفيكاتيف. غادي نعرفوا شنو هما لي فونكسيون دي زادجيكتيف كاليفيكاتيف. كاين ثلاثه لي فونكسيون غادي نعرفوهم شنو هما في هاد لا لوسون هذا. غتاخذوا الصفحه 120 121 و 122. داكوغ. الوغ خذوا السيبور 120. Alors je lis le support. Ma cousine Fatima était forte quand elle faisait régulièrement du sport. Ma cousine Fatima était une fille forte. Forte, ma cousine Fatima battait beaucoup de records dans les sports scolaires. عندكم trois phrases. فهمنا trois phrases. غادي نشوفوا la personne qualifiée par l'adjectif forte est. تمرين واحد سي فاطمة. يعني داك l'adjectif forte كيعود على فاطمة. غنشوفوا هاد l'adjectif هاد فاطمة هادي كنقولوا يلا ملي كنقولوا لو جونغ كنحددوا واش فيمينا ولا ماسكولين. ملي كنقولوا لو نومبر واش سينغولي ولا بلوريال. مزيان. فاطمة دونك سي فيمينا، لو نومبر سي سينغولي. ناخذوا لا بروميير فراز. إلا لاحظتوا في لا بروميير فراز l'adjectif utilisé au milieu de la phrase كاين في الوسط après le verbe d'être était. تفهمنا؟ دوزيام فراز إلا لاحظتوا راه كاين في à la fin de la phrase. وفي التروازيام فراز كاين au début de la phrase. مزيان. ناخذوا التمرين 3. إلا خديتوا لي تروا فراز غتلقاو ma cousine était forte quand elle faisait régulièrement du sport. Ma cousine Fatima était une fille forte. Forte, ma cousine Fatima battait beaucoup de records dans les sports scolaires. إلا خدينا لا فراز الأولى دابا كنهضروا على التمرين 3 الصفحة 120. إلا بقينا لا بروميير فراز إلا لاحظتوا لو فيرب فور شنو كاين قبل منه؟ كاين لو فيرب être l'auxiliaire être. تفهمنا؟ إلا خدينا الدوزيام فراز غتشوفوا شنو كاين قبل داك فورت. كاين اون في، كاين ان نو. إلا خديتو التروازيام فراز غتلقاو ابري افون اون فيرغول، كاين لا فيرغول حداه. تفهمنا؟ دونك لا بروميير فراز فيها جا ابري لو فيرب ديتا، دوزيام فراز جا ابري لو نو، تروازيام فراز جا مع الفاصله. مزيان. ناخدو التمرين 4. دابا غادي نحددو لا فونكسيون. قلنا مني كيجي لو فيرب ابخي لو فيرب être. قلنا مني كيجي l'adjectif après le verbe être هذه كتكون لا فونكسيون اتريبو. بحال ليكزومبل ديال فاطمه était forte. était forte. لا دوزيام فراز الا خديتوها غتلقاو كاين قبل l'adjectif كاين ان نو une fille forte. دونك في هذه الحاله لا فونكسيون سي épithète. إلا خديتو لو تروازيام فراز غتلقاو فورت موراه فاصله. دونك هنا في هذه الحاله كيتسمى ابوزي. تفهمنا؟ دونك هنا كاين ثلاثه ديال لي فونكسيون د لادجيكتيف كاليفيكاتيف، ثلاثه ديال الوظائف ديال لادجيكتيف كاليفيكاتيف: اتريبو، ابيتيت، ابوزي. ناخذ مثلا دابا ليكزارسيس 5 تمرين 5. الوغ الا خديتو التمرين 5 عندكم ثلاثه د لي فراز غادي تحولوا داك ما كوزين فاطمه غترومبلاسيوها باغ مون كوزين علي. شنو غتعطينا؟ الا خدينا لا بروميير فراز فيها ما كوزين فاطمه était forte quand elle faisait régulièrement du sport. الا بدلنا ما كوزين فاطمه باغ مون كوزين علي شنو غتعطينا؟ مون كوزين علي était fort ماشي forte fort quand elle faisait régulièrement du sport. علاش؟ لان هنا ماسكولين دونك فور تحيد داك فور. الدوزيام فراز إلا لاحظتوا الدوزيام فراز شنو فيها؟ الدوزيام فراز ما كوزين فاطمة était une fille forte. غادي نبدلوها بمي كوزين فاطمة اي حليمة était des filles fortes. غتولي عندها او اس. علاش؟ لأن عندنا فيمينا بلوريال. مزيان. تروازيام فراز ما كوزين فاطمة غنبدلوها با مي كوزان علي اي نوفل. هنا عندنا دي ماسكولين، عندنا ماسكولين بلوريال. دونك فور غنزيدو اس لان عندنا الماسكولين بلوريال. فهمنا؟ دونك على حساب لو نون كيل كاليفي. الوغ دابخي لي فراز بريسيدونت تمرين 6
On a remarqué, qu'est-ce qu'on a remarqué? Que l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie. Donc, il y a un nom, مثلا féminin, l'adjectif c'est qu'on féminin, sans aider le E, elle حسب le cas, les cas. Alors, la valeur de l'adjectif fort, اللي عندكم تم صفحة 121, alors شنو هي la valeur de l'adjectif fort هنا? Il décrit parfois le portrait physique dans le sens qui a beaucoup de force. وعندكم le portrait moral dans le sens de courageux, quelqu'un qui est courageux كنقولوا عليه fort. تفهمنا؟ Prenez je retiens maintenant. Prenez je retiens. Alors عندكم les fonctions de l'adjectif qualificatif, عندكم trois fonctions, attribut, épithète, apposé. Alors attribut, la dame était silencieuse, et là لاحظتوا silencieuse قبل منه كاين le verbe être. Donc nom plus verbe d'être plus adjectif. هذه معروفة. Deuxième phrase عندكم l'enfant demeurait silencieux. هنايا علاش داروا demeurer؟ هنا كتسموا les verbes d'état. Être, demeurer, rester, ainsi de suite. قلبوا على les verbes d'état. وداك les verbes d'état اللي شفتوهم في la phrase وجابوهم l'adjectif كيكون la fonction attribut. Deuxième phrase اللي عندكم épithète. Le vieil homme était heureux. Le vieil على من كتعود على l'homme. Donc شنو جمع le nom لاصق في le nom. Donc nom plus adjectif كيتسمى épithète. Troisième phrase اللي عندكم apposé studieux et ne recule devant rien. كيكون l'adjectif normalement هنايا هي اما قبل الفاصله ولا كيكون بين الفاصله entre les virgules. كيكون في الوسط de la phrase entre les virgules. La fille silencieuse, regardez sa mère silencieuse لاحظتوا ان كونت entre les virgules. Donc في هذا لوكا هاديه سي apposé. ناخذوا دي زيكزيرسيس مثلا الا خديتوا ليكزيرسيس صفحه 121 ليكزيرسيس الاول اللي عندكم تما سو فيي اوم اي مون كوزان. الو فين هو لادجيكتيف هاد لا فراز هادي؟ هو فيي على مين كيعود داك في كيعود على لوم. دونك لوم سي ان نون دونك لا فونكسيون سي ابيتيت. مزيان لو شوفور كالم بارل اون سوريون. الا لاحظتوا كالم هنا كاين اونتر دو فيرغول. دونك لا فونكسيون شنو غادي تكون هنا؟ غتكون apposé مزيان. Troisième phrase, la vendeuse aimable nous accueille gentiment. Aimable تا هو l'adjectif لاحظتوا كاين entre deux virgules. Donc في هاد الحالة هادي كتكون apposé. مزيان. La le chasseur est adroit et intelligent. إلا لاحظتوا adroit intelligent شنو كاين قبل منهم؟ كاين être. لاحظتوه être. Le chasseur est. L'auxiliaire être. Donc في هاد الحالة هادي la fonction c'est attribut. La phrase suivante, elle était sympathique. شنو كاين قبل sympathique؟ كاين l'auxiliaire être, donc c'est attribut. La mère avait un regard doux. شنو قبل le doux? L'adjectif doux. Doux c'est un regard, donc c'est épithète. Étonné, il regarda sa sœur. Étonné شنو جاي موراها؟ جاي في le début de la phrase ou جاي après avant une virgule. مزيان, donc c'est apposé. ناخذوا ليكزيرسيس الثاني اللي عندكم في الصفحه 121. عندكم دي فراز اللي كيبداو بالبرونون بيرسونيل ال وعندكم دي فراز اللي كيبداو بالبرونون بيرسونيل il. دونك الا كان ال غادي نرومبلاسيوها باغ il وإلا كان il غادي نحولوها غادي نرومبلاسيوها باغ ال. نشوفوا لا بروميير فراز الي انتيليجونت. الا بدنا داك اي ال باغ il الي انتيليجون شتي التحول ما بين ماسكولين فيمينين وماسكولين. دوزيام فراز الي travailleuse. Donc il est travailleur. Il est patient. Elle est patiente. Il est calme. Elle est calme. بالنسبة للكالم يعني ما كيتبدلش. Calme c'est un variable. D'accord. Il est courageuse. Elle est courageux. Il est mignon. Elle est mignonne. كندوبليو la consonne في التالي. Elle est petit. Elle est petite كنزيدو e. Elle est sympathique. Elle est sympathique. هادو هي ما كتبدلش بحال الكالم. تفهمنا؟ ناخذوا الصفحه 122. عندكم واحد البويم تما ديال بول اكاكبو ريتم اي كادونس. شنو مطلوب منكم في هذا التمرين هذا؟ هو انكم ترومبلاسيو ما سور افريكان باغ مون فرير افريكان ونشوفوا التغيرات اللي غيوقعوا في لي زيدجيكتيف اللي عندنا في البويم. الا خديتو ما سور افريكان وبدلناها بمون فرير افريكان نشوفوا السطر الثاني البيت الثاني شنو سور فيجيلونت اون كويزين. شنو غادي نقولوا فرير فيجيلون اون كويزين. troisième vers laborieuse تعطينا laborieux. مزيان. ensuite عندكم persévérante et courageuse en chasse. donc غادي تولي persévérant ou courageux تحولوا من الفيمينا للماسكولين en chasse.
ensuite عندكم aimable et patiente. دونك غتحمل ايما باغا تبقى هي هذيك، ولكن باسيون غنزيد غادي نحيدو لا او لان تحولت من الفيمينا للماسكولين. اونسويت ها عندكم تما سور شيري غتبدل في خير شيري. فوالا دونك هادو هما لي شونجمون لي وقع لاحظتو. دونك هنا بصفه عامه الادجيكتيف ساكورد اون جونغ اي اون نومبر. وباش تعرفوا لو جونغ ديال لو مو ولا لو نومبر غتشوفوا داك لو نو واش شنو قبل منه، واش ان ولا لو. فوالا دونك سا سي شوفوا لي زارتيكل ديفيني ولي زارتيكل انديفيني، واش اون ولا ان ولا لا ولا لو ولا لا ولا دي انسي دو سويت. داكور لي زارتيكل ديفيني ولي زارتيكل انديفيني انسي دو سويت.